مرشد ساکوں چونکہ ایڈوانٹیج حاصل ہے، قائم نے سٹیج تے ساݙے کنوں مرشد۔ ادروائز باقی مختصر وقت ہوندن تے اوندے تھوڑی بہت پابندی وی ہوندی جلدی جلدی۔ میں ہݨ شکریہ ادا کرݨ واسطے آیا تاں بہت ساری ڳالھ یاد آ ڳئی یار، بھئی کم دی ڳالھ تاں بھل ڳئے جیڑھا کیتا کونی سے۔ کم دی ڳالھ ہک ہے مرشد کہ اساں ہک ݙوجھے کوں ملدے رہوں۔ بس ہکا ڳالھ کم دی جیڑھی رہ ڳئی ہے کہ دنیا دی ساری ہݨ ایں تے متفق تھی ڳئی کہ کتاباں اٹھ کتاباں دے پئن۔ بلھے شاہ سئیں آکھے نا بھئی پڑھ پڑھ لکھ ہزار کتاباں، وت وی توں بندہ نہیں بݨدا، وت انہاں اٹھاں دا فائدہ کوئی نہیں۔ اٹھ کتاباں دا فائدہ، فائدہ ہکا ڳالھ صوفیانہ ہے کہ ہک ݙوجھے نال ملدے رہو۔ بس۔ One, engagement is more. اڄ ماں ٻولی دے ݙینہہ تے میݙا ایہو پیغام ہے کہ ہک ݙوجھے نال ملدے رہو۔ اور تمام زباناں، سارے ملک وچ 70 ہک زبان ٻولی ویندی ہے۔ تمام زباناں، بی بی سئیݨ دا پہلا جیڑھا دور آیا تاں انٹرنیشنل ہک کانفرنس تھئی، تاں اوندے وچ ݙو قرارداداں پاس تھیاں۔ ہک قرارداد اے پاس تھئی کہ اڄ توں بعد پاکستان وچ وسݨ والے جتنے وی زباناں الایاں، ٹھیک ہے، او ساریاں قومی زبان، او سارا، every mother tongue is a national language. اوندے وچ مطلب بروشسکی وی شامل ہے، اوندے وچ ہنزائی وی شامل ہے، اوندے وچ اوشو والے وی شامل ہن، اوندے وچ شناہ والے وی شامل ہن، اوندے وچ ہندکوئی وی شامل ہن، اوندے وچ ڈوگری وی شامل ہن، اوندے وچ پنجابی، سرائیکی، تاں وݙے لوگ، وݙی کمیونٹیز ہن۔ چھوٹیاں چھوٹیاں کمیونٹیاں وی، بھئی اگر 5 لکھ بندہ ہی الیندا ہے ہک زبان، تو اوندی مادری زبان جیڑھی ہے، اوہا ہی اوندی قومی زبان ہے۔ جیڑھے اساں مادری زبان قومی، اے پہلی قرارداد پاس تھئی بی بی سئیݨ دے ویلے، اور تمام لوگاں نے متفقہ طور تے 100% ایکوں پاس کیتا۔ اوں قرارداد کوں مرشد پیپلز پارٹی شودی کوں 30 سال لڳ ڳئے ہن، مطلب کہیں طریقے نال، رستے نال، کریندے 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 اساں سینیٹ تک پہنچا ݙتی۔ ݙوجھی قرارداد مرشد پاس تھئی کہ اساں بنگلہ دیشاں کنے، بنگالیاں کنے معافی منگدے۔ انہاں دے ٻالاں نال جو تھئے، انہاں دے ٻالاں دے مرݨ دے اتے اے ݙینہہ یونیسکو والیاں نے پوری دنیا چ مقرر کیتا ہے کہ بھئی ایں ݙینہہ کوں ماں ٻولی دا ݙینہہ آکھو کہ ایں ݙینہہ بنگالی اپݨے آپ کنے اپݨے حقوق منگدے ہوئے مارے ڳئے۔ لیکن اے ݙینہہ جیڑھا ہے، انہاں دی شہادت نے اے ثابت کر ݙتا کہ اے ݙینہہ پوری دنیا دے ماں ٻولی واسطے نیک شگونی۔ تے اساں مطلب بنگالیاں کنے ایں واسطے معافی منگدے ہیں کہ اساں بنگالیاں نال زیادتی کیتی۔ اساں انہاں نال چونکہ زیادتی کیتی، او ساݙے الگ تھی ڳئے۔ تاں ایندے وچ اساں کہیں کوں کوئی ݙوہ نہ ݙیوݨ چاہندے۔ لیکن ہک ڳالھ اے کہ ہݨ خان صاحب وی ڳالھ ہک کریندے کھڑے ہن، ہک سارے دوست ہن، دانشور دوست ہن، انہاں دی ہک ریسنٹلی کتاب آئی ہے، اوندا ہے اردو ترجمہ کہ کلچرل فیڈریشن، مستقبل کیڑھی شے دا ہے؟ ثقافتی فیڈریشن دا ہے۔ محض کوئی چار پنج صوبے نہیں، بلکہ تمام ثقافتی جیڑھی فیڈریشن ہن، او کٹھے تھیسن تے اے ملک کٹھا ہوسی۔ اچھا، تمام ثقافتی ڈائیورسٹی سارے صوفیاں کن بے شمار موجود ہے۔ انتے لڳے ویسوں رحمان بابا ہن، خوشحال خان ہن، انتے لڳے ویسوں دمودر داس ہے، وارث شاہ سئیں ہن سر، انتے لڳے ویسوں سچل سئیں ہن، شاہ لطیف سئیں ہن، وݙے وݙے لوگ ہن مرشد۔ اساں اپݨے علاقے چ پھرسوں تاں خواجہ سئیں جاہ جاہ دے اتے سارے ݙکھڑے روندے کھڑے۔ تاں مطلب اے اساں، اے ڈائیورسٹی ہے کہ بھئی روہی ہک ڈائیورسٹی ہے، ٹھیک ہے، تھل ہک ڈائیورسٹی ہے، ایویں مختلف جہیں مختلف ڈائیورسٹی ہن، ہر ڈائیورسٹی کوں عزت ݙیوݨ دی ضرورت ہے۔ اساں صوبے دا تقاضا ایں واسطے ولا ولا کریندے ہیں اور اوندے واسطے او جینوئن وی ہے کہ ساݙا حصہ بݨدا ہے 550 ارب روپیہ بݨدا ہے ساݙا حصہ۔ ساݙا این ایف سی ایوارڈ دے اندر 5.5 ارب حصہ بݨدا۔ اوندے وچ ساکوں 2-3 ارب، 200-300 ارب ملدا ہے۔ او وی اخیری ݙیہاڑاں تے آ کے لیٹر آ ویندن کہ فزیبلٹی تساں چونکہ نہیں بݨائی، ایں واسطے سارے فنڈ لیپس ہن۔ تے جام پور the fund تے لیہ the fund واپس پیدا۔ مطلب جس ݙیندے نے، او ہی ولا گھندے۔ ساݙا حصہ کیوں ہے مرشد؟ کہ 80% پھل اساں پیدا کریندے، اوندی کوئی کاٹیج انڈسٹری کوئی۔ وائٹ گولڈ ہک آئی، اوندے وائٹ پیپر اساں کلچرل ونگ دی طرفوں گھن کے آندے پئے کہ وائٹ گولڈ ختم مار ݙتا ڳئے۔ ایویں بہت سارے پرابلم ہن، کینسر the problem ہے، ویسے انہاں سارے دا اساں ہک اجتماعی تھل دے اتے وی، روہی دے اتے وی اجتماعی ہک کلیکٹیو اساں پیپر بݨائی پئے ہیں۔ بلاول صاحب کوں میں آکھیا کہ جیڑھے اساں او کوئی کتابی شکل ݙے ڳئے سو، اساں تہاکوں خود پیش کریسوں کہ اے سارے مسائل۔ کہ سرائیکی لوکاں دے صرف صوبے دا مسئلہ نہیں، بہت سارے مسائل ہن۔ اساں ہر مسئلے کوں پوائنٹ آؤٹ کر کے، مخدوم صاحب اے آکھیا، بلاول سئیں ہوݨی آکھیا کہ بھئی تساں اے جیڑھا کم کریندے پئے ہو، اے کرو، جیڑھے مکمل تھی ونڄے، ول اے تساں، اساں ہک منشور دا حصہ بݨیسوں۔ تاں اساں اوں کم وچ لڳے پئے ہیں۔ اوندے ساݙے پہلا جیڑھا، اساں مزار خان دے بہت شکر گزار ہیں کہ تھل دا جیڑھا وائٹ پیپر ہے، او کمپائل تھی ڳئے۔ ٹھیک ہے، ہݨ باقی فرحان اتھائیں ہے، اوندے ذمے ملتان وائٹ پیپر کاٹن دے اتے ہے۔ ٹھیک ہے سر، ایویں شاستر ٻاہر چلا ڳئے، اوندے ذمے سارا پورے دا پورا، اتھوں ایں کنے گھن کنے وزیر اعلیٰ صاحب دے گھر کنے گھن کنے سخی سرور تائیں ہر وستی the recording بھئی کتھاں کتھاں کینسر پھیلا پئے، کیوں پھیلا پئے۔ اوندے تے وی ہک اساں وائٹ پیپر، اساں اے وائٹ پیپر اپݨی پارٹی کوں ݙیسوں، اپݨے نمائنداں کوں آکھسوں کہ بھئی ساݙا اے، سارے اے پرابلم، اے سارے جینوئن۔ باقی اے جھیڑے دی ڳالھ، جھیڑا نہ ساکوں 5000 سال پہلے لڑݨ دا ݙا آندا ہے، تے نہ ساکوں ہݨ لڑݨ دا ݙا آندا ہے۔ سیاݨے مطلب ہے ساکوں ایہو بزرگ سمجھیندے رہ ڳئے۔ ملک صاحب ہوݨی ٻیٹھن تے سارے سیاݨے ہن کہ دشمن دے نال، دشمن دے ہتھیار نال نہ بھڑائے۔ دشمن دے ہتھیار، بندوق نال نہ بھڑائے۔ اوں کن چنڳی بندوق ہے ساکنے۔ ساکنے علم ہے، ادب ہے، روشنی ہے، گیت ہے، پوئٹری ہے، اے ساݙے ہتھیار ہیں۔ اور اے تاریخ وچ ایہا ہی فتح مند تھیندی رہ ڳئی۔ کوئی ہک بندہ ݙساؤ چا جیڑھا آہدا ہووے سئیں یزید صاحب چنڳے۔ کوئی ہک بندہ ݙساؤ۔ ٹھیک ہے سر، اساں نے حسین دی قبر جا جا ݙتی، جیڑھا شہید ہے اساں نے حسین دی قبر، کیونکہ حسین نے ہی اے قربانی ݙتی ہے۔ جیکوں اساں تساں ہک مذہب آہدے وے، مذہب دے لوگ ہیں۔ نعرۂ حیدری۔ اگر حسین نہ ہووے ہا تاں مرشد، اے سارا تہاݙا اسلام وی شاید نہ ہووے۔ تاں ایکوں بچاوݨ والا جیڑھا خاندان ہے، اوکوں ساکوں سلوٹ کرݨا چاہیدا۔ باقی کلچرل ونگ دے سارے ذمہ داراں، سیفو آیا ٻیٹھے، بڑی بڑی شخصیت ہے۔ اساں سالٹ رینج وچ ہݨ انشاءاللہ نکلسوں، تساں وی سیفو دا ساتھ ݙیسو۔ تے انشاءاللہ اساں سیفو دی جیڑھی ورتھ ہے، او مطلب ہے، سیفو تے میݙی ورتھ ہے تے پوئٹری، اساں امیر لوگ کون ہیں۔ تاں مطلب اتنے جوڳے ہیں جتنا جوڳا کر سڳدے ہیں۔ تاں اساں جتنا جوڳا کر سڳدے ہیں، اوندا میں ہک سوکھا طریقہ گر ڳولیا کہ بھئی اے وݙے فلیئر اپس کوں چھوڑو، تساں کنٹینیوس کم کرو، لگاتار کم کرو۔ لگاتار کم کرݨ دا کیا طریقہ ہے کہ بھئی اڄ ول وستی، قاضی وستی والا کوئی نہ کوئی ٻیٹھا ہوسی، اساں اتھاں تجربے شروع کر ݙتا۔ بھئی اساں آہدے پئے ہیں یار، اے صحبت شحبت تاں بݨاؤ۔ ٹھیک ہے نا ملک صاحب؟ اتھاں 30، 40 بندہ کٹھا تھی ویندے، صحبت دے نام تے۔ ٹھیک ہے، ماچاں دے اتے کٹھے تھی ویندے، ہک ٻئے نال ایکسچینج تھی ویندے۔ اے ہے ملݨ، جیڑھی میں پہلی ڳالھ کردا پیا کہ ہک ݙوجھے کوں ملدے رہو، بھاویں 10 ہیوے، بھاویں 20 ہیوے، بھاویں 1000 ہیوے، ہک ݙوجھے کوں ملدے رہسو، ساری گلہ شکایت دور تھی ویسی۔ ٹھیک ہے، جے لوکاں دی ڳالھ سݨدے رہسو تاں گلہ شکایت ودھدے رہ ویسی۔ تاں ہک تاں تساں سارے لنگھ آوݨ دا مہربانی۔ اتھاں چونکہ بہت سلیکٹڈ دوستاں کوں سݙیا ہویا ہے کہ جیڑھے عہدیدار ہن سارے، مطلب او آون تے او اے ساری اینکوں، تے ݙوجھی پارٹیسپیشن تھوڑی جہی تریمتیں دی کرݨ چاہندے ہاسے۔ بھئی تریمتیں کوں تھوڑا جہا ٻاہر کڈھوں، ساݙی ادھی ووٹر ہے، ادھے ملک دی آبادی، مطلب تریمت ووٹر۔ اساں سرائیکی چونکہ ہر معاملے چ شاہی ہے، جے کہیں پچھیا چا بھئی روٹی کھاوݨی ہے، اساں پچھیا چا، تاں اڳلا آہدے میں رڄا پڄا وداں۔ اے سارا ہک تہذیبی مزاج کہ کہیں پچھیا چا بھئی روٹی کھاوݨی ہے تاں اساں آہدے رڄے۔ جے کہیں اڳوں آ کے رکھ ݙتی تاں اساں کھا گھدی۔ مطلب اتھوں وݙی مہذب کوئی قوم ہوندی ہے ملک؟ جھیڑے تے تاں ایویں لڳسن جیڑھے تہاݙے کول کہیں شے تے جھیڑا ہووے، کھاوݨ ہی سب توں وݙا جھیڑا ہے نا مجھے۔ اوندے تے وی ساکوں کہیں پچھیا چا بھئی روٹی کھاوݨی ہے، اساں آہدے نہیں، رڄے پڄے ودے ہیں۔ تاں سو اساں رڄی پڄی تہذیب ہے مرشد۔ اڄ تے رڄے پڄے نہ، پچھلے 5000 توں رڄے، 5000 سال توں رڄے۔ اساں نویں ݙتے، سب کوں نہیں پہاڑ تے چڑھݨ دی ضرورت ہی نہیں پئی۔ اساں کہیں پاسے ونڄݨ دی ضرورت ہی نہیں پئی۔ سب کوں تلوار بݨاوݨ دی ضرورت ایں واسطے نہیں پئی جو اساں کتے حملہ کرݨ ونڄݨا ہی کونا۔ مطلب، اے ساݙی اپݨی ہک تہذیب ہے، سندھ وادی دی ہک تہذیب ہے، اساں اوندے نمائندہ لوگ ہیں۔ تساں ساریاں دا ٹر آوݨ دی بڑی مہربانی، ولا مہربانی، ولا مہربانی تے ولا مہربانی۔ Thank you sir. نہیں، کھاݨا مرشد اساں ڈھیر سارا انتظام کیتا ہے۔ تاں کھاݨا ساکوں وافر ملدا ہے، آرام آرام نال ہی نے، پر او یا لڳا ہے کھاوݨ، آرام نال کھاوݨا کھاوݨا ہے مرشد۔ نہیں، نہیں، اساں ہݨ پچھدے کونی سے پئے نا۔ ہݨ اساں سرو کریندے پئے۔ ہݨ اساں سرو کریندے پئے۔ تے میں انہاں دوستاں کوں آکھیا، میں یار 50 بندہ اگر تاں 100 دا انتظام رکھو روٹی، تاکہ کوئی بندہ اے نہ آکھے میں رڄا پڄا ودا۔